4-نويابىر باشلىنىدىغان گېرمانىيە باش مىنىستىرى ئولاف شولزنىڭ خىتاي زىيارىتى كەسكىن تالاش-تارتىشلارنى قوزغاۋاتقان بىر چاغدا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ 1-نويابىر بېرلىندا ئۆتكۈزۈلگەن «خىتاي تەھدىتى، گېرمانىيە ھۆكۈمىتى خىتاي ئىستراتېگىيەسىنى قانداق ئىسلاھ قىلىش كېرەك؟» ناملىق مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا شولزدىن خىتاي زىيارىتىنى ئەمەلدىن قالدۇرۇشنى تەلەپ قىلىشى گېرمانىيە مەتبۇئاتلىرىدا زور غۇلغۇلىلارغا سەۋەب بولدى. دولقۇن ئەيسا مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشى خىتاي ئەمەلدارلىرىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان باستۇرۇشلىرىنى قاتتىق ئەيىبلەۋاتقان بىر چاغدا، ئولاف شولز مىليونلىغان ئىنساننىڭ ئازاب-ئوقۇبەتلىرىگە بىپەرۋا ھالدا خىتاي رەئىسى شى جىنپىڭغا ھۆرمەت بىلدۈرۈش يولىنى تاللىدى، دېدى. گوللاندىيە ھۆكۈمىتى بۇيرۇق چۈشۈرۈپ، ئامستېردام ۋە روتتېردام شەھەرلىرىدىكى خىتاي ساقچى پونكىتىنى تاقاشنى بۇيرۇغان. مەلۇم بولۇشىچە، بۇ ساقچى پونكىتلىرى 2018-يىلدىن باشلاپ ئۆز خىزمەتلىرىنى داۋام قىلدۇرۇپ كەلمەكتە ئىكەن. گوللاندىيە تاشقى ئىشلار مىنىستىرى ھوپكې خوكسترا بۇ ھەقتە ئۆزىنىڭ تىۋىتتېر بېتىدە ئۇچۇر يوللاپ، بۇ خىلدىكى ساقچى پونكىتى قۇرۇلۇشىدا گوللاندىيە ھۆكۈمىتىنىڭ ئىجازىتى ئېلىنمىغانلىقى ئۈچۈن، بىز خىتاي ئەلچىخانىسىغا بۇلارنى تېزدىن تاقاش توغرىسىدا بۇيرۇق چۈشۈردۇق، دېگەن. خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ خىل ساقچى پونكىتلىرى تەسىس قىلىپ، بۇ جايلاردا خىتاي دۆلىتى ئۈچۈن ئىش بېجىرىشى خەلقئارا قانۇنلارغا خىلاپ قىلمىش ھېسابلىنىدىكەن. خىتاي بىلەن پاكىستان ئوتتۇرىسىدا خىتاي پۇلىدا چېگرا ھالقىغان پۇل يۆتكەشنى ئورۇنلاشتۇرۇش توغرىسىدا ھەمكارلىق كېلىشىمى ئىمزالاندى. ئىگىلىنىشىچە، ئىككى دۆلەتنىڭ مەركىزىي بانكىلىرى ئوتتۇرىسىدىكى كېلىشىم پاكىستان باش مىنىستىرى شەھباز شەرىپنىڭ بېيجىڭ زىيارىتى جەريانىدا ئىمزالانغان. ئامېرىكا پارلامېنتى خىتاينىڭ تىك توك دېتالىغا قارشى ھەرىكەتكە ئۆتتى. ئۇزۇندىن بۇيان تىك توكنىڭ ئابونېنتلارنىڭ شەخسىي مەخپىيەتلىكى، خاتا ئۇچۇر ۋە بالىلار بىخەتەرلىكى قاتارلىق نۇرغۇن ھالقىلىق تېمىلارغا خىلاپلىق قىلغانلىقى سەۋەبلىك، بۇ سۇپىنى چەكلەش ئۈستىدە ئىزدىنىۋاتقان ئامېرىكا بۇ مەسىلىنى پارلامېنتقا ئېلىپ كەلدى. كېڭەش پالاتا ئەزالىرى تىك توكنىڭ بىخەتەرلىك خەۋپى ئېلىپ كېلىشتىن ئەنسىرەپ، تەدبىر قوللىنىشنى تەلەپ قىلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى نېد پرايس تۈركىيەنىڭ رۇسىيەنى قارا دېڭىز ئاشلىق تەشەببۇسى كېلىشىمىگە قايتۇرۇپ كېلىشتىكى رولىغا ئەھمىيەت بەردى. كۈندىلىك مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا سوئاللارغا جاۋاب بەرگەن پرايس، رۇسىيەنىڭ ئۇكرائىنا ئاشلىق ۋە ئاشلىق مەھسۇلاتلارنى دۇنياغا ئېكسپورت قىلىشىغا قولايلىق يارىتىپ بەرگەن بىرلەشمە قارا دېڭىز ئاشلىق تەشەببۇسى كېلىشىمىگە قايتىپ كەلگەنلىكىدىن مەمنۇن ئىكەنلىكىنى بىلدۈردى.